بابا يوم يقولون النقابة مضروبة بوري، كلهم دومي، بس وين ساحة الاعتصام؟ شباب فريق الوطن دق علينا، دق علينا بعد الروح. مازال وطلاب مدرسة مرسلون فوق على الراس، إعدادية مرسلون. طهروا هاليوم.